اکڙي ڀڃ ته خبر پئي. ها واه سائين واه من اسان کي به چئلينج ٿو ڪرين تون ايترو ايترو ٿي ها تون ڳجهارت ڏي ته هيء ڀت وانگر هڻي ڀور ڪري ٿو ڏئين. ها ڳجهارت چئي ٿي ٻه جيت ساريم ميان سومرا ڪپڙي جا اباڻن هاڻ پٽ ڀڃ ته خبر پئي. واه سائين واه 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 ٻيو واقعي اڄ سوکڙي ڀلي کڻي آيو آهين. ٻه جيت ساريم ميان سومرا ڪپڙي جا اباڻن. ڪپڙي جا اباڻن سرب ٿئي عمر ماروي. عمر ماروي واه سائين واه ڀلو سگهڙ آهين تون اسان کي سر ڪڍي ڏنو اٿئي گس لائي ڏنو اٿئي هاڻي ائين ڀتر وانگر هڻي ڀور ڪري ٿو ڏئين منٽ ٿو ڪري ڏئين واه سائين واه. ٻه جيت ساريم ميان سومرا ڪپڙي جا اباڻن ڪپڙي جا اباڻن. ٻه جيت، جيت ڪت نه ٿي چئي. جيت محلو نه ٿي چئي. جيت مرض نه ٿي چئي. واه سائين واه جيت کارس نه ٿي چئي. جيت مڇر نه ٿي چئي. جيت سائين ڇا ٿي چئي؟ جيت ته سائين مک نه ٿي چئي. جيت ڪوئو نه ٿي چئي. جيت نانگ نه ٿي چئي. جيت سوپيري نه ٿي چئي. واه سائين واه جيت ککر نه ٿي چئي. ڪو ماکي جيت نه ٿي چئي. واه سائين واه جيت ڪمي نه ٿي چئي. ڪو ڏيڏر نه ٿي چئي. واه سائين واه ڪوئو نه ٿي چئي. الله واه سائين واه ٻه جيت ساريم ميان سومرا ڪپڙي جا اباڻن. ڪپڙي جا اباڻن. ڪپڙي جا اباڻن سائين واه سائين واه ڪپڙي جا سائين توليا نه ٿي چئي. ڪپڙي جا پلاند نه ٿي چئي. واه سائين واه اڃا بچ. ڪپڙي جا پٽڪا نه ٿي چئي. بچ. ڪپڙي جا سائين ڇا ٿي چئي تاڪيا نه ٿي چئي تاڪيا ڪپڙي جا. بچ سائين اڃا بچ. ڪپڙي جا سائين درزي نه ٿي چئي. بچ. ڪپڙي جا بٽڻ نه ٿي چئي. بچ. ڪپڙي جا پيرن جا ڪنڊڙا نه ٿي چئي. بچ. واه سائين واه ڪپڙي جا وڍ ٽڪ نه ٿي چئي. بچ. واه سائين واه وڍ ٽڪ به نه ٿي چئي. ڪپڙي جا ڌاڳا نه ٿي چئي. واه سائين واه اڃا بچ. الله واه سائين واه ٻه جيت ساريم ميان سومرا ڪپڙي جا اباڻن ڪپڙي جا اباڻن. ڪپڙي جا اباڻن. ڪپڙي جا اباڻن ڪپڙي جا سائين ڳنڍ نه ٿي چئي. بچ. ڪپڙي جا ڀريون نه ٿي چئي. بچ. ڪپڙي جا پينگها نه ٿي چئي. بچ. واه سائين واه ڪپڙي جا پينگها به نه ٿي چئي. ڪپڙي جا رومال نه ٿي چئي. بچ. ڪپڙي جا انگوڇا نه ٿي چئي. بچ. ڪپڙي جا ٽوال نه ٿي چئي ٽوال ڪپڙي جا. بچ سائين ڪپڙي جا ٽوال به نه ٿي چئي. واه سائين واه ڪپڙي جا ڪوٽ نه ٿي چئي ڪوٽ. بچ. ڪوٽ به نه ٿي چئي. ڪپڙي جا رومال نه ٿي چئي رومال. بچ. ڌاڳا نه ٿي چئي ڪپڙي جا. بچ سائين بنيا بچ. واه سائين واه ڪپڙي جا کفن سائين کفن پئي چوي منهنجي خيال ۾ کفن آ. اڃا بچ. الله واه سائين واه ٻه جيت ساريم ميان سومرا ڪپڙي جا اباڻن ڪپڙي جا ڪپڙي جا سائين ڇا ٿي چئي ڪپهه نه ٿي چئي. بچ. واه سائين واه سوڙ نه ٿي چئي. بچ. رليون نه ٿي چئي ڪپڙي جا رليون. رليون به ڪپڙي جا نه ٿي چئي اڃا بچ. واه سائين واه ڪپڙي جا سائين ڪپڙي جا ور نه ٿي چئي. بچ. ڪپڙي جا ڪي کيسا نه ٿي چئي. بچ. واه سائين واه کيسا به نه ٿي چئي. ڪپڙي جا سلايون نه ٿي چوي. بچ. سلايون به نه ٿي چوي. سلايون به نه ٿي چوي. واه سائين واه ڪپڙي جا بڪرم نه ٿي چئي بڪرم ڪپڙي جا. بچ. واه سائين واه ڪپڙي جا شهر نه ٿي چوي. بچ. واه سائين واه ڪپڙي جا سائين ڇا ٿي چوي واه جو سائين منجهائي ڇڏيئي ٻيو واه واه ٻيو ڪپڙي جا ڪاج نه ٿي چوي ڪاج. بچ. واه سائين واه ڪپڙي جا ڪي سائين ڇا ٿي چوي ڪپڙي جا جهنڊا نه ٿي چوي. بچ. ڪپڙي جا بيرڪ نه ٿي چوي. بچ. واه سائين واه ڪپڙي جا بيرڪ به نه ٿي چئي واه سائين واه ٻه جيت ساريم ميان سومرا ڪپڙي جا اباڻن. ڪپڙي جا اباڻن. ڪپڙي جا اباڻن واه سائين واه ڳنڍ به ڪپڙي جا نه ٿي چئي. ڳنڍ به ڪپڙي جا نه ٿي چئي. واه سائين واه ڳنڍ به ڪپڙي جا نه ٿي چوي. ڪپڙي جا سائين ڇا ٿي چوي ڪپڙي جا دڪان نه ٿي چوي. بچ سائين اڃا بچ. ڪپڙي جا دڪان به نه ٿي چئي. ڪپڙي جا ڪي ڪلر ڪي رنگ ڪي نشان ڪي بخمل نه ٿي چئي. اڃا بچ سائين ڳول ڳول ته خبر پئي. واه سائين واه ڪپڙي جو سائين بخمل به نه ٿي چئي. ڪپڙي جو ڪو سودو ڪو واپار ڪو نفعو ڪو نقصان ڪپڙي جو نه ٿي چوي. بچ. واه سائين واه ڪپڙي جو سائين جوراب نه ٿي چوي. ڪپڙي جو ڪو جوتو ڪو جتي ڪپڙي جو نه ٿي چوي. واه سائين واه اڃا بچ. واه سائين واه ڪپڙي جا ڪا هيء ڪپهه نه ٿي چئي ڪا سوڙ نه ٿي چئي سوڙ ڪا بخملي سوڙ نه ٿي چئي ڪا نرمڙي ڪا ملائم ڪپڙي جي ڪا سيٽ ڪپڙي جي نه ٿي چوي. واه سائين واه اڃا بچ. واه سائين واه ڪپڙي جو ڪو ننڍو ڪو وڏو ڪو ڦاٽو ڪو ڦٽو ڪپڙي جو نه ٿي چوي. هاء هاء اڃا بچ. واه سائين واه ڪپڙي جو ڪو ڌلائي ڪو نه ٿي چئي ڌلائي ڪپڙي جو نه ٿي چوي ڪو ڌوٻي ڪپڙي جو نه ٿي چوي. بچ. واه سائين واه ڌوٻي به نه ٿي چوي ڪپڙي جو ڪپڙي جو دستانا ڪو برقعو ڪپڙي جو ڪا چادري ڪپڙي جو نه ٿي چوي. واه سائين واه اڃا بچي. واه سائين اڃا سائين بچي هل اڃا سائين بچايو ويٺو آهين ته اسان جا هتان ٽائر نڪري ويا آهن واه شالا واه جي ڳجهارت سائين ائين اٿئي ٻجي ته ساريم ميان سومرا ڪپڙي جا اباڻن ڪپڙي جا اباڻن ته منجهايو آهي نه اهو ڪپڙي جا اباڻن ڪپڙي جا سائين ڇا ٿي چوي ڪپڙي جا سائين نفع نقصان نه ٿي چوي. بچي. ڪپڙي جا ڪارخانا نه ٿي چوي. بچي. ڪپڙي جا سائين لنڊا نه ٿي چوي. وسئي واڃا بچي. لنڊا به نه ٿي چوي. ڪپڙي جا سائين ريڙون ڪي لٽا ڪي ليڙا نه ٿي چوي ڪپڙي جا ليڙا. اتر. ڏيک، هاڻ ڳجهار ته ڀڳي اٿئي نه. ڪپڙي جا ليڙا. ڪپڙي جا ليڙا. واه سائين واه تاڙي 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 مس مس ڪا بڻا ڳجهار ته ڀڄي آ. ا بابا سڌي ڪيو پٽ سڌي ڪيو. ها سائين با ڳجهار ته بلڪل سڌي ٿيندي. ها سائين جيت اٿئي ڪرڙي، ڪپڙي جا اٿئي ليڙا، جيڪي ٻڪرين جي اوهه تي چاڙهبا آهن، جتي ٻڪريون ساريم ميان سومرا اهي ليڙا اباڻن. واه سائين واه وه واه وه واه وه واه واه سائين واه چئي ٿي ٻڪريون ساريم ميان سومرا اهي ليڙا اباڻن ڪپڙي جا واقعي ليڙا جيڪي ٻڪرين جي اوهه تي اڪثر ڪري کير واريون ٻڪريون هونديون آهن انهن کي ڦر ننڍڙا ڄمندا آهن ته پوء اڳي هينئر ته اهو سسٽم سڄو ڪونهي پر اڳي دور ۾ پوء ڇيڙ ۾ جا مٽي ۾ اهو پسائي ٻڪرين جي ان ببڙين تي چاڙهيندا هئاسون ته جيئن ڦرڙو نه ڌائي. ڦرڙو نه ڌائي. واه سائين واه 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 ڪپڙي جا ليڙا. ڪپڙي جا ليڙا. ٻڪريون ساريم ميان سومرا اهي ليڙا اباڻن جيڪي اهي ليڙا اباڻن. اباڻا ان جا ليڙا ٻڪرين کي ڏيندا ها ڪپڙا اهي وڃي سارين هل واه سائين واه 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 ڊبل تاڙي سائين ٿي وڃي. واه سائين واه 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 جيئن پيارا دوستو هي ڳجهارت ڏني روشن پاڪستاني جيڪا تمام سهڻي سٺي ڳجهارت هئي ۽ عمر ماروي گهڙي کير واري ڳجهارت هئي تمام پياري ڳجهارت هئي دوستو هي اسان جي محنت توهان کي جي پسند اچي ته براء مهرباني ڪري سنڌ واسيو اسان جي چينل کي سبسڪرائب ڪندا ۽ بيل آئيڪن کي پريس به ڪندا ۽ ٿي سگهي ته هن وڊيو کي به شيئر ڪندا پوء هاڻي موڪلاڻي ڪونهي دوستو سنڌ سلامت ساٿ سلامت. ساٿ سلامت.